ته سهڻي حبيب جي پاڪ زندگي جو سڀ کان سهڻو، سڀ کان اعليٰ طريقو آ حسن اخلاق، اخلاق سهڻا هجن، گفتار مٺي هجي، ڪردار پاڪيزه هجي، زبان ۾ ميٺاج هجي. ڳالهائين ته تنهنجو ڳالهائڻ وڻندڙ هجي. ابي سان ڳالهائين ته تنهنجو ٽون اهو ادب وارو هجي. جي ننڍي سان ڳالهائين ته تنهنجو ڳالهائڻ شفقت ۽ پيار وارو هجي. گهر ۾ اچين ته مرڪندو اچ، ٻاهر اچين ته مرڪندو اچ، ڪنهن سان ڳالهائين ته مرڪندو اچ. ڪو توسان دشمني ڪري تون انهي سان چڱائي ڪر، ڪو برائي ڪري تون انهي سان چڱائي ڪر، هو گار ڏي تون دعا ڏي، هو برو هلي تون چڱو هل، هو محروم ڪري تون عطا ڪر، هو ڇڄي ڌار ٿئي تون انهي کي ڳنڍڻ جي ڪوشش.